نئیں لڑھیا ماݨ مسافراں دا، کیوں جو غازی ہا۔ ڈیرے آلے روندے کیوں ہیں؟ بھئی افضال، درد کیڑھا رویندا ہے؟ علماں آلے دی چپ توں بعد تھیا کیا ہے؟ آہدا پیاں لتاں توں ہیٹھ برقعے دی چپ دے وچ تے تھئی زخمی ہر مستور ایندی چپ دے وچ پا ڳل وچ رسیاں۔ نہیں آہدا رووݨ۔ لکھ وار پڑھاں۔ آہدا پیاں لتاں توں ہیٹھ برقعے دی چپ دے وچ تے تھئی زخمی ہر مستور ایندی چپ دے وچ پا ڳل وچ رسیاں کر ڳئی بازار۔ بہت سوہݨا سݨے۔ ہک بند بھی اپݨا۔ دعا منگی کرو، شالا کہیں دے بھرا نہ ٹرن۔ بھرا بھراواں دی کمر دے زور ہوندن۔ جیڑھے ویلے علماں آلا آکھے، مولا میں لہندا پیاں۔ اللہ میں عباس دی قسم ہے، کربلا دا غریب ٻہوں اوکھا ہے۔ ہکل ماری اس غازی، تیݙی لاش خیمے نے نا، خیمے دے نال علماں آلے دی لاش تڑپی ہے۔ غازی آہدا میݙی لاش نہ چا، میں اکبر نہیں تے عباس میرو۔ فرمایا، میں ݙے ݙریاں جیویں ٹیک کے تلیاں، تساں اوکھا اکبر چایا۔ غازی آکھا کیا ہے، اساں روندے کیوں ہیں؟ غازی آہدے تہاݙے ڳل وچ اکبر نہیں پایا، تہاݙے پتر ای ساتھ نبھایا۔ میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئے، میݙی ہے مجبوری، میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئے، میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئے۔ ہکو لائن کرے نا، معافی منگ کے۔ میݙا امام خالی مشک، ڈیرے آلے علم دے ٹکڑے چا کے کربلا دا غریب خیمے چ آئے۔ سدھا